السلام علیکم، اسٹوری لائن 360 ءَ من بنش بخش شمارا وش اتک کناں۔ چونکہ ما وتی پروگرام ءِ تہا مروچی ما ڈسکس کنیں کہ برشور ءَ ضلع پشین ءَ ہوار کنگ ءِ یک قراردادے گوستگیں روچ ءَ کہ آرگ بوتگ بلوچستان اسمبلی ءَ۔ انوں ضلع پشین ءِ مہلوک سراپا احتجاج ءَ برشور ءَ ضم کنگ ءَ ضلع پشین ءَ۔ آیاں یک تحریکے آرتگ، پشین بچاؤ تحریک ءِ نام ءَ آیانی یک تحریکے چلگ ءَ۔ اے وہد ءَ استے بلوچستان اسمبلی ءِ دیما زہرشانی کنگ ءَ۔ آیانی گوشگ ہمشے کہ ضلع پشین ءِ آبادی چونکہ وت بازیں اور برشور ءَ ضم کنگ ضلع ءِ آبادی ءِ گونا باز ایشی استے ڈسٹربنس بینت اور آئی ءِ وسائل چونکہ ضلع پشین ءِ کم آں تو آبادی ءِ گیش بوگ ءِ وجہ ءَ چہ جیڑہ ءُ جنجال مزید گنتر بینت۔ مزید گپ ءُ حال کنگ ءِ واستہ مئے کوئٹہ ءِ نمائندہ ابرار، محمد ابرار اے وہد ءَ موجود ایں، تحریک کہ اشانی جاری ایں، آ اے وہد ءَ استے مکمل کوریج دیگ ءَ، مزید صورتحال ءِ واستہ ہمارا اپڈیٹ دنت۔ ابرار، ہماری آواز اب تک آ رہی ہے؟ جی، جی۔ ابرار، بتائیے گا کہ پشین بچاؤ تحریک اسمبلی کے باہر اس وقت دھرنا دے رہے ہیں، احتجاج کر رہے ہیں، تو ان سے آپ کی بات چیت ہوئی ہے؟ کیا کہنا ہے ان کا کہ یہ احتجاج کب تک جاری رہے گا؟ کیا مطالبات ہیں؟ جی بالکل، آج کوئی چوتھا دن ہے ان کا جو اسمبلی کے باہر دھرنا دیے بیٹھے ہوئے ہیں۔ ان کے مطالبات میں جو اہم مطالبہ ہے وہ یہ ہے کہ ابھی ریسنٹلی ایک آئین پاس کیا گیا ہے جس کے مطابق برشور اور اس کے اطراف کے جو ایریاز ہیں ان کو ضلع پشین میں شامل کیا جا رہا ہے۔ تو اسی خلاف وہ نکلے ہیں۔ ان کا کہنا ہے کہ جو آبادی ہے پشین کی، پشین ڈسٹرکٹ آلریڈی بہت بڑا ڈسٹرکٹ ہے، ہونا تو ایسا چاہیے کہ اس کو شرنک کیا جائے، لیکن مزید اس کے اندر دوسرے تحصیل وغیرہ ڈالنا یہ پشین کے لوگوں کے حق پہ ڈاکہ ہے۔ تو اسی سلسلے میں انہوں نے جو ہے یہاں پہ دھرنا دیا ہے اور مختلف ایم پی ایز، اپوزیشن کی طرف سے، حکومت کی جانب سے ان سے ملاقات تو کر رہے ہیں، لیکن کسی قسم کی حتمی ڈائیلاگ کے اوپر ابھی تک کوئی پیش رفت نظر نہیں آ رہی۔ کوئی جو نوٹیفکیشنز ہیں وہ کہہ رہے ہیں وہ لیے بغیر ہم وہاں سے جائیں گے نہیں۔ وکلا بھی ان کے ساتھ شامل ہے، چند جماعتیں بھی ان کے ساتھ شامل ہے۔ جی۔ اچھا ابرار، بتائیے گا، جیسے کہ آپ نے بتایا کہ حکومتی نمائندگان سے ان کی ملاقات جاری ہے، تو اس ملاقات میں کیا کوئی پیش رفت ہوئی ہے ان کے؟ کیونکہ قرارداد تو لائی گئی ہے ضلع پشین میں بھرشور کو ضم کرنے کے لیے، تو کچھ ہو سکتا ہے؟ اس حوالے سے جو حکومتی نمائندگان ہیں وہ ان کو کہہ رہے ہیں کہ اس میں آپ تھوڑی سی نرمی کر لیں، لیکن ان کا پہلا مطالبہ یہ کہ پرائرٹی پہ رکھا ہوا ہے کہ یہ جو آئین ہے ضم کرنے والا، یہ ہم نہیں مانیں گے، اور اس کے اوپر جو ہے حکومت کی جانب سے کوئی فیسیبلٹی دکھائی نہیں دے رہی ہے۔ تو پہلا ہی ان کا یہ مطالبہ ہے جس پہ گورنمنٹ کی طرف سے کوئی خاص رد عمل نہیں آ رہا۔ جی۔ اچھا ابرار، چونکہ کوئٹہ میں اس وقت زیادہ سردی بھی ہو رہی ہے، تو کتنے تعداد ہیں یہ لوگ جو تحریک میں شامل ہیں؟ جی بالکل، درجہ حرارت کم سے کم 0 ڈگری سینٹی گریڈ تک گر جاتا ہے۔ اس کے باوجود یہاں پہ 50 سے 60 ان کے جو مظاہرین ہیں وہ بیٹھے ہوئے ہیں، کیمپس وغیرہ لگے ہوئے ہیں، وہیں پہ ان کے لنچ، ڈنرز وغیرہ سارا انتظام انہوں نے وہیں کیا ہوا ہے اور رات بھی ان کی یہیں گزر رہی ہے۔ جی۔ ٹھیک ابرار، بہت شکریہ۔ اسٹوری لائن 360 ءَ مئے گونا گپ ءُ حال کنگ ءَ ابرار کہ اودے استے تازہ ترین صورتحال ءَ چہ مارا آگاہی دیگ ءَ، چونکہ آئی ءِ گوشگ ءَ کہ اے وہد ءَ استے صدانی حساب ءَ استے تحریک ءِ توکا اے مردم ہوار آں اور باز گیش اودے سردی، بلے ایشی ءِ باوجود آ اودا نشتگاں۔ آیانی مروچی چارمی روچے کہ زہرشانی اسمبلی ءِ دیما برجاہ ایں۔ آیانی گوشگ ہمشے کہ آئین استے، آئین ءَ کم باز نرمی آرگ بہ بیت ضلع پشین ءِ حوالے ءَ چہ کہ ضلع پشین ءِ آبادی چونکہ وت گیش ایں اور بھرشور ءُ آئی ءِ کش ءُ گور ءِ ایریاز ءَ شامل کنگ ءَ آبادی ہم ڈسٹربنس بیت کنت اور آئی ءِ وسائل ءَ ہم ضلع پشین ءِ مہلوک محروم بیت اور آیانی جو ہیڈ کوارٹرز ءَ آ ہم اے دگہ جاگہ ءَ روگ بیت۔ چونکہ اودے گوشگ ہمشی کہ استی حکومتی نمائندگان ہم اے تحریک ءَ استی نندوکیں مردمانی گونا ملاقات کنگ ءَ، بلے اے ملاقات ہچ پیش رفت دیما آیگا نئیں، چیا کہ صرف گپ بوگ ءَ۔ اور تحریک ءِ نمائندگان ءِ گوشگ ہمشی کہ داں وہدے کہ آئین ءَ واپس زورگ نہ بیت، مئے زہرشانی ہمے وڑا برجاہ دارگ بیت اور ما اے آئین ءَ بالکل نہ منیں کہ ضلع پشین ءَ استی کش ءُ گور ءِ جو ایریاز آ ہوار کنگ بہ بنت، اے آئین ءِ استی منوک نیاں اور ہمے خاطری آیانی زہرشانی ءَ کہ مروچی چارمی روچی آ برجاہ ایں اور گوشگ ہمے بوگ ءَ ایں کہ کہ داں وہدے کہ اے آئین ءِ تہا نرمی کنگ نہ بیت، اے آئین واپس زورگ نہ بیت اور حکومتی نمائندگاں گوں آئی ءِ مذاکرات سوبمند نہ بنت، اے زہرشانی ہمے وڑ ءَ برجاہ بیت۔ آیانی شپ ءُ روچ ہمودا گوزگ ءَ آں، شپ ءُ روچ ءَ نندوکاں، آیانی شپ ءُ روچ اودا گوازینگ ءَ آں، کیمپ جتگ ءَ اور اودا استے زہرشانی ءَ وتی جاری کنگ ءَ آں۔ ملک لطیف اللہ ترین صاحب کہ پشین بچاؤ تحریک ءِ نمائندہ ایں، آئی وہد ءَ موجود ایں، مئے گون ءَ گپ ءُ حال کاں۔ السلام علیکم ملک لطیف اللہ صاحب۔ وعلیکم السلام، مہربانی آپ اور آپ کی ٹیم کی۔ ملک لطف صاحب، بہت شکریہ ٹائم دینے کا۔ بتائیے گا کہ جس طرح آپ لوگوں نے دھرنا جاری کیا ہوا ہے، حکومتی نمائندگان بھی آ رہے ہیں آپ لوگوں سے ملاقات کرنے کے لیے۔ سب سے پہلے ہمیں بتائیے گا کہ ملاقات میں کچھ پیش رفت ہوئی ہے کہ نہیں؟ بالکل، جب 23 تاریخ کو جب سے ہم نے دھرنا منعقد کیا ہے تو اس وقت کوئی چار رکنی وفد سرکاری اسپیکر کی قیادت میں آئی تھی، لیکن اس کے بعد اس نے کوئی حال احوال نہیں دیا، ابھی تک وہ نہیں آئے ہیں۔ ہلو۔ جی، جی، ملک صاحب، آواز آ رہی ہے، آپ کنٹینیو کر سکتے ہو۔ یہ اسپیکر کی قیادت میں کوئی چار رکنی وفد آئی تھے، تو ہم نے مطالبات اس کے سامنے رکھ دیے، اس کے بعد وہ پھر آئے ہی نہیں ہے۔ اچھا، ترین صاحب، آپ سے یہ جاننا چاہتے ہیں، اس وقت جب برشور کے جو عوام ہیں وہ آئے تھے اس قرارداد کو لے کر، یہ بات چونکہ اب اسمبلی تک پہنچ گئی ہے اور قرارداد بھی آ چکی ہے ضلع پشین میں برشور اور اس کے گرد و نواح کے جو ایریاز ہیں ضلع پشین میں ضم کرنے کے لیے، تو اس وقت آپ لوگوں نے آواز کیوں نہیں اٹھایا؟ اصل یہ ہے کہ جب یہاں پہ تین ضلعوں کا نوٹیفکیشن ہوا تو پشتون بیلٹ میں ایک ضلع کاریزات کا بھی نوٹیفکیشن ہوا، لیکن اس کے برعکس برشور ہی کے لوگوں نے، ضلع کاریزات ہی کے لوگوں کے ایک پارٹیشن ہے جو برشور کہتے ہیں، اس نے واویلا مچایا اور اس نے یہی کہا کہ ہمیں ہیڈ کوارٹر پہ لڑائی تھا کہ ہیڈ کوارٹر ہمیں دیا جائے۔ تو یہ ہمارے اس لڑائی سے کوئی سروکار ہی نہیں ہے۔ وہ تو آپس میں دو بھائی ہے اور ساتھ ہی ان کی 2,38,000 آبادی ہے، تو ہیڈ کوارٹر پہ ڈسٹریبیوشن پہ یہ لڑائی ہوگی۔ تو جو پشین ہے ان کی 7 لاکھ آبادی ہے، 3 لاکھ افغان ریفیوجیز وہاں پہ سیٹلر ہے اور 2 لاکھ باقی ڈسٹرکٹ سے لوگ وہ یہیں پہ آئے ہیں، تو 12-13 لاکھ آبادی بن رہی ہے۔ تو اس کے بجائے کہ وہ ہمارے آبادی کو پاپولیشن کو ڈسٹریبیوٹ کرتے، تو ان نے یہ کیا کہ باقاعدہ واپس اپنا جو 1,03,000 آبادی ہے پشین میں واپس ضم کر دیا۔ اچھا، ترین صاحب، آپ سے یہ جاننا چاہتے ہیں کہ کیا تحفظات ہیں آپ کے، اگر ضلع پشین، برشور اور اس کے ایریاز ضلع پشین میں ضم ہو جائے تو ضلع پشین کے عوام کو اس سے کیا نقصان ہے؟ بالکل آپ کی سوال درست ہے۔ ہم یہی کہتے ہیں کہ برشور کو الگ ضلع بنایا جائے، کاریزات کو الگ ضلع بنایا جائے۔ تکلیف تو یہ ہے کہ ایک ضلع میں ڈسٹرکٹ جو ان کی اسکیمات ہوتے ہیں، جو ان کی ڈیولپمنٹ فنڈ ہوتے ہیں، جو ان کی میڈیکل سیٹ، انجینئرنگ سیٹ ہوتے ہیں، تو بجائے ایک ضلع میں دو ضلع میں زیادہ ڈسٹریبیوٹ ہو جاتے ہیں۔ تو یہی ہم کہتے ہیں کہ ہمارے پہلے سے 7 لاکھ آبادی ہے، آپ 1 لاکھ آبادی اور اٹھا کے ہمارے سر پہ تھونپ رہے ہیں۔ ہم یہی شکوہ ہے کہ یہ ہمارے مسائل میں اور مسئلے پیدا ہو جائیں گے۔ آپ کی جنگ ویسے ہیڈ کوارٹر کا ہے یا ضلع پشین میں ضم ہونے کا ہے؟ نہیں، ہمارے جھگڑا، دیکھو، کاریزات والوں کا جو جھگڑا ہے وہ ضلع پشین، وہ ہیڈ کوارٹر پہ ہے۔ یا تو وہ کہتے ہیں کہ برشور ہونا چاہیے یا خانودئی ہونا چاہیے، ہمارے اس سے کوئی سروکار نہیں ہے۔ ہم کہتے ہیں کہ پشین کو پشین ہی رہنے دیا جائے، جو باؤنڈری مخصوص ہے وہاں تک پشین ہو، اس کے بعد وہ ضلع کاریزات ہو، ہمیں کوئی اس پہ زیادہ اعتراض نہیں ہے۔ چونکہ اب قرارداد آ چکی ہے تو آپ کو کچھ ایسا لگتا ہے کہ آپ کے مطالبات ہیں وہ مان لیے جائیں گے یا کچھ ہو سکتا ہے آپ لوگوں کے لیے؟ دیکھو، یہ جو پہلی قرارداد ہوئی ہے وہ ضلع کاریزات کی منظور ہو چکی ہے بلوچستان اسمبلی کے فلور پہ، اور اس کی باقاعدہ نوٹیفکیشن ہوئی ہے، وزیر اعلیٰ صاحب نے ان کی نوٹیفکیشن کی ہے۔ جو دوسرا نوٹیفکیشن کیا ہے وہ نہ تو اسمبلی کے فلور پہ لایا گیا ہے، وہ غیر آئینی اور غیر قانونی نوٹیفکیشن کیا گیا ہے۔ اچھا، تو آپ بتائیے گا، چونکہ آپ کہہ رہے ہیں کہ باقاعدہ نوٹیفکیشن اس کے جاری نہیں ہوا، تو آپ لوگ یہ جو مطالبات کر رہے ہیں، حکومتی نمائندگان سے آپ لوگ مطمئن ہیں کہ وہ آپ کے بات کو مان رکھیں گے؟ اصل یہ ہے کہ یہاں پہ سیاسی مسئلہ زیادہ ہے۔ لوگ اپنے سیاست کو چمکانے کے لیے، اپنے ذاتی سیٹوں کو بچانے کے لیے سب کچھ کر رہے ہیں۔ ہم لوگوں کی تو کوئی سیاسی پارٹی یا کسی کی ذات مسلک سے تو کوئی ہمارا تعلق ہی نہیں ہے۔ یہاں پہ ہم پشین کے مکمل عوام بیٹھ کے یہی دھرنا اس لیے دے رہے ہیں کہ پشین کو الگ کیا جائے اور ضلع کاریزات کو الگ کیا جائے، برشور کو پشین میں ضم ہونا نہ دیا جائے، تاکہ پشین پہ جو برڈن پڑا ہوا ہے وہ کم کیا جائے۔ ٹھیک، بہت شکریہ ملک لطف اللہ صاحب، وش نیوز کو ٹائم دینے کے لیے۔ ملک لطف اللہ ترین صاحب مئے گونا گپ و حال کنگے، گپ و حال شما دلگوش کو، چونکہ آئی ءِ گوشگ ءَ کہ مئے جنگ استے ضلع پشین ءَ، چونکہ برشور اور آئی ءِ جو ارد گرد ایریاز ءَ آئی ءَ ضم کنگے حوالے ءَ چہ مئے جنگ برجا بیتے، داں وہدے کہ حکومتی نمائندگان مئے گپا منگا نیاں۔ تو مئے اے احتجاج جاری بیتے، مئے ادا چہ ہما وہدا پاد نیائیں کہ حکومتی نمائندگان استے مئے گپا نہ مننتی۔ ادا زوری یک گونڈے بریکے، بریکا چہ پد استے سٹوری لائن ءَ یک نوکیں ٹاپکے گونا شمئے گونا حاضر بئیں۔ وش اتک شما سٹوری لائن 360 یک برے پدا شمارا وش اتک گوشی، انچو کہ مئے انوگیں سٹوری استی دیما ہرگئی یک نوکیں ٹاپکے گونا کہ استی right to information. Right to information چی اے، حوالے چہ مزید چی کار کنگ بوگئے اور بلوچستان ءِ اے حوالے چہ چی بیاگئے، اے سٹوری لائن ءِ توکا ما اے درستیں چیزا ڈسکس کنیں۔ چونکہ رائٹ ٹو انفارمیشن، پبلک کارگس ءَ، پبلک دفاتر ءَ کہ مردم روتی اور انفارمیشن زورگے واسطے، اسپیشلی جرنلسٹ کہ انفارمیشن زورگا رونتی، تو سرکاری جو نمائندگیاں آ زیرگا چہ کترائیننتی۔ رائٹ ٹو انفارمیشن ہما قانونے کہ اودا سرکاری نمائندہ پابند بینتی کہ آیانی جو ڈیٹیلز اے آ عام مہلوک ءِ، عام پبلک ءِ دیما آرگ بہ بنتی اور پبلک استی بزانتی کہ جو سرکاری نمائندگاں آیانی ڈیٹیلز چیاں، ما سوائے اساس تنصیبات، اساس معلومات، اے والے چہ چے کار کنگ بوگئے۔ 2021 ءَ یک قانونے آرگ بوتگ رائٹ ٹو انفارمیشن ءِ بلوچستان ءِ تہا، بلے یک سال گوزگا چہ پد بدبختی ءَ اے قانون ءِ سرا عمل درآمد نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ استی عظمت اچکزئی کہ ایڈوکیٹ ءِ، آئی ءَ اے چیز مارتگ اور آئی ءَ اے درخواست داتگ کہ ایشی سرا عمل درآمد کنگ بہ بیت۔ چہ کہ عام مہلوک اے، آئی ءِ استے رائٹ ءِ، آئی ءِ حق ءِ کہ آ وتی سرکاری نمائندگانی ڈیٹیلز ءَ بزانت۔ اے والے چہ آئی ءَ چے جو محسوس کتگ، درخواست داتگ، پیسرا آئی ءِ گپ و حالاں شما دلگوش کنیں۔ السلام علیکم۔ اس میں سب سے پہلے میں اگر آپ کو یہ بتا دوں کہ یہ سی پی ہم لوگوں نے فائل کیوں کی۔ اس میں فائل کرنے کی سب سے بڑی وجہ یہ تھی کہ آپ جب بھی کسی بھی پبلک آفس میں چلے جائیں اور آپ پبلک ڈاکومنٹس مانگ لیں تو یہ آپ کی ایک رائٹ نہیں، بلکہ آپ کو ایسا ڈیل کرتے ہیں ایز ایف آپ نے جیسے ان سے کوئی اپنی پراپرٹی مانگ لی ہو۔ تو وہاں پہ پھر ہمیں ایک وہ ہوا کہ ہمیں یہ سی پی فائل کرنی چاہیے۔ اور دوسرا یہ ہے کہ یہ 18تھ امینڈمنٹ تقریباً 2010 اپریل میں ہوا ہے، اور باقی اس میں ساری صوبے، انکلوڈنگ فیڈرل جو گورنمنٹ ہے، ان سب میں یہ آفیسز بن گئے، رائٹ ٹو انفارمیشن کے آفیسز۔ سب سے پہلے خیبر پختونخوا اور پنجاب میں، یعنی کہ 2013 میں بنے، پھر اس کے بعد 2018 میں فیڈرل میں بھی۔ تو یہ ساری چیزیں جب ہم لوگوں نے دیکھی تو بلوچستان کا ہم لوگوں نے سوچا کہ یہ یہاں پہ کیوں یہ آفس نہیں ہے، چونکہ یہ بہت بڑی ایک فیسلٹی ہے۔ تو پہلی پیشی پہ جو جسٹس ہاشم کاکڑ صاحب تھے، انہوں نے اس چیز کو بہت اپریشیٹ کیا اور کہا کہ یہ ایک واقعی میں پبلک کے مفاد میں یا بینیفٹ کے لیے بہت ایک اچھا قدم ہے۔ تو پہلے دن اس میں پھر ان کی طرف سے جو ایڈووکیٹ جنرل پیش ہوتے ہیں، ان کو ہم نے پٹیشن کی کاپی دی تھی۔ آج 29 نومبر کو انہوں نے جو ہے نا اسی کا ایک ریپلائی لے کر آنا تھا، پیراوائز کمنٹس جسے کہتے ہیں۔ لیکن جو پیراوائز کمنٹس انہوں نے لے کر آنے تھے، آج انفارمیشن آفس کی طرف سے یا چیف سیکرٹری کے آفس کی طرف سے ہمیں ان کا پیراوائز کمنٹ جو وہ نہیں ملا۔ اور پھر جج نے ان کو ایک شارٹ موقع دے دیا اور ان کو یہ بھی ایک ڈائریکشن دی تھی کہ اس کو آپ لوگوں نے بہت ہی زیادہ امپورٹنس کے ساتھ اس کو ٹیکل کرنا ہے اور اس کو جلد سے جلد کمپلیٹ کرنا ہے اور جلد سے جلد اس کو جو ہے نا سامنے لے کر آئیں کہ یہ اتنا ڈیلے ہو کیوں رہا ہے۔ تو جب پیراوائز کمنٹس آئیں گے، اس کمنٹس میں ہمیں یہ پتہ چلے گا کہ اتنے عرصے سے اس پہ کام کیوں نہیں ہوا، کیونکہ یہ 15 فروری 2021 میں یہ ایکٹ پاس ہوا ہے۔ چونکہ 120 دنوں کے اندر اندر یہ ہونا تھا، اس آفس کو اسٹیبلش ہونا تھا، تو یہ جب ان کی پیراوائز کمنٹس آئیں گے، اس میں یہ لوگ اپنا جو اتنا انہوں نے ڈیلے کر دیا ہے، اس حوالے سے بھی ہمیں بتا دیں گے، اور جو ایڈووکیٹ جنرل ہے وہ ان کے بہاف پہ پیش بھی ہوں گے، اور ٹوٹل اس چیز پہ شاید آرگومنٹس کی طرف بھی چلا جائے۔ شما گپ و حال اشکو عظمت اچکزئی ایڈوکیٹ کہ وت درخواست آئی ءَ داتگ، مروچی آئی اے کیس ءِ استے سماعت بوتگ، بلے انفارمیشن ڈپارٹمنٹ ءِ نیمگا چہ کس وکیل پیش نیتکگ، تو اے کیس استے مزید 2 ہفتگ ءِ واسطہ استے مزید دیما برگ بوتگ۔ اے حوالے ءَ چہ چونکہ ایگزیکٹو ڈائریکٹر ایڈ بلوچستان عادل جہانگیر کہ آئی ءَ ہم کار کتگ، آئی ءَ اے حوالے ءَ چہ مزید زانگ لوٹی کہ رائٹ ٹو انفارمیشن بلوچستان ءِ عام مہلوک ءِ واستہ اگر اشی سرا عمل درآمد بہ بیت تو چکا کارآمد ثابت بوت کنت اور آئی ءِ توکا چی چیلنجز است کہ انگت تک اشی سرا عمل درآمد نہ بوتگ۔ عادل جہانگیر صاحب، ہماری آواز آپ تک آ رہی ہے؟ جی، جی، آ رہی ہے۔ بہت شکریہ عادل صاحب، ہمیں ٹائم دینے کا۔ بتائیے گا کہ سب سے پہلے ہم آپ سے یہ جاننا چاہتے ہیں کہ رائٹ ٹو انفارمیشن ایکٹ ہے کیا، اور یہ بلوچستان کے، اگر اس پر عمل درآمد ہوا، بلوچستان کے عام پبلک کو یہ کیسے کارآمد ہو سکتا ہے؟ شکریہ بنش۔ جو یہ رائٹ ٹو انفارمیشن ہے، اسے ہم عام الفاظ میں یا اردو میں ہم کہیں گے کہ معلومات تک رسائی اور شفافیت۔ یعنی کوئی بھی شہری اپنے بارے میں یا کسی بھی ڈپارٹمنٹ میں کوئی بھی معلومات لے سکتا ہے۔ جیسے کہ ہم یہ کہہ سکتے ہیں کہ بلوچستان میں یا آپ کو کوئی، آپ نے کہیں پہ جاب کے لیے اپلائی کی ہو، میٹرک میں بھی، میرٹ پہ بھی آپ پہلی پوزیشن پہ آئی ہو، لیکن اس کے باوجود بھی آپ کو جاب نہیں مل رہا، تو آپ کا یہ رائٹ ہے کہ آپ اپنے جو حق کو استعمال کرتے ہوئے اس بارے میں آپ انفارمیشن ڈپارٹمنٹ سے لے سکتے ہیں، یا جو ہمارے PSDP میں جو ہمارے سڑک بنتے ہیں، روڈ بنتے ہیں، اس میں کون سا مٹیریل استعمال ہو رہا ہے، تو اس کے بارے میں جو بھی معلومات آپ کا جو رائٹ بنتا ہے، وہ آپ لے سکتے ہیں۔ اچھا عادل صاحب، ہم آپ سے یہ جاننا چاہتے ہیں، جو کہ یہ قانون لایا گیا ہے 2021 کو، اب چونکہ قانون تو لایا گیا ہے لیکن اس پر اب تک عمل درآمد نہ ہو سکا، تو کیا اس کے چیلنجز ہیں اس کیس پر، اور اس کے کیا وجوہات ہیں کہ ابھی تک اس پر کام ہو نہ سکا؟ بدقسمتی ہم کہیں گے کہ جو بھی قانون آتا ہے، اسے 120 دن کے اندر اندر اس کی امپلیمنٹیشن ہو جاتی ہے، لیکن اس قانون کو ابھی نیکسٹ فیبرری میں 2 سال پورے ہو جائیں گے اور ابھی تک اس قانون کے لیے جو کمیشن بننا تھا، وہ کمیشن ابھی تک نہیں بنا ہے۔ خیبر پختونخوا میں 2013 میں بن چکا ہے اور اپنے پورے فعال حالت میں وہاں پہ کام کر رہا ہے۔ اسی طرح پنجاب میں ہے، فیڈرل لیول پہ ہے، سندھ میں بھی بن چکا ہے، لیکن ایک بلوچستان کا ایک صوبہ رہ گیا جس میں یہ قانون ابھی تک نہیں بنا۔ تو ہماری کوشش یہی ہے کہ ہم لابنگ کریں، ہم جو اسٹیک ہولڈر ہے، اس میں گورنمنٹ آفیشلز ہیں، انفارمیشن ڈپارٹمنٹ ہے، چیف منسٹر صاحب ہیں یا دوسرے جو ہے، ان کے ساتھ مل کر ہماری یہ کوشش ہے کہ جتنی جلد ہو سکتا ہے ہم اس کا کمیشن، بلوچستان میں کمیشن بنانے کی طرف جائیں۔ بہت شکریہ عادل جہانگیر صاحب، اسٹوری لائن میں ہمیں ٹائم دینے کے لیے۔ ایگزیکٹو ڈائریکٹر ایڈ بلوچستان عادل جہانگیر ءِ گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ آ استے رائٹ ٹو انفارمیشن ایکٹ ءِ سرا استے کار بوگا ءَ۔ رائٹ ٹو انفارمیشن ہما ایکٹ ءِ کہ ہما قانون ءِ کہ اگاں پاس بہ بیتی، چونکہ بلوچستان ءِ تہا اے وہدا ما گندے استے شک ءُ شبہات باز دیما کاینتی، سرکاری نمائندہ بہ با، سرکاری ٹھیکہ بہ بنتی، یا کہ بے روزگاری ءِ وجوہات بہ بنتی کہ گوشنتے کہ سیاسی اقربا پروری یے۔ تو اگر right to information act pass king بہ بیتی، پبلک ءَ را استے سجے ڈیٹیلز کاینتی دیما، تو اے سجے شک ءُ شبہات، سیاسی اقربا پروری ختم بوت کننتی بلوچستان ءِ تہا، بلے بدقسمتی ءَ چہ اے قانون آرگ بوتگ، اے قانون ءِ سر ہچ وڑے عمل درآمد نہ بوتگ، کمیشن انگت تک جوڑ کنگ نہ بوتگ۔ چہ کہ بے روزگاری ہم بازیں، بازیں مردمے استے بے روزگاری ءِ وجہ ءَ چہ گوشگ ہمے بیگ ءَ مایوس آں، گوشگ ہمے بیتے کہ آ استے اپلائی کننتے سرکاری جاب ءَ، لیکن آیانا جاب نہ رسیتے۔ اگر اے استے ایکٹ پاس بہ بیتے تو اے وجوہات ہم دیما کاینتے۔ سرکاری ٹھیکہ ءَ بازیں استے گپ چلوی بیتے، سرکاری ٹھیکہ ءَ جو ناقص مٹیریل یوز بیتے یا کہ سیاسی مردماں ٹھیکہ دیگ بیتے، شی ہم مزنی روک تھامی بیت کن، اے ایکٹ ذریعہ اگر قانون پاس کنگ بہ بیتی۔ شی علاوہ دگہ بازیں چیزے استے دیما اتکنتے، صاف و شفافیت یک عملے برجا دارگ بیت کنتے، اے ایکٹ ءَ چہ بشرطے کہ ایکٹ پاس کنگ بہ بیتی، بلے بلوچستان ءِ تہا کہ اے ایکٹ 2021 ءَ آرگ بوتگ، انگتک شی سرا کمیشن جوڑ کنگ نہ بوتگ۔ پاکستان ءِ دگہ صوبے ءَ کمیشن جوڑ کنگ بوتگ، بلے بلوچستان ءِ تہا انگتک ایشی ءِ سرا کمیشن جوڑ کنگ نہ بوتگ، ایوکا ایکٹ آرگ بوتگ اور ایشی ءِ سماعت ہم مروچی بوتگ۔ سماعت ءِ استے جو فریق ءَ آ پورا نیتکگ، انفارمیشن ڈپارٹمنٹ ءِ وکیل آ ہاں دیما نیتکگ۔ تو اے سماعت مزید 2 ہفتگ ءِ واسطہ ملتوی دارگ بوتگ۔ مزید استے ہمینچو اے حوالے چہ گپ و حال بیتی، مئے کوشش بیتی شمارا سر بکنی۔ اسٹوری لائن 360 استے وہد و پاس بوتا ختم۔ منا بینش بخشن، بدیت اجازت۔